ከመይ ውዒልክን ኩላትክን መሓዙተይ ፈለጥተይ ኩላትክን ማለት እዩ ኮንታት እንጋባበር እንተሓታተት ኩላትና ዘለና ነገራት ይህን ምህን እንበሃሃል ማለት እዩ ብቐረባ ዝፈልጠክን ከምኡ ብከምዝታት ብናይ ፌስቡክ ነገራት ዝፈልጠክን ኩላትክን ማለት እዩ ብሓፈሻ ደቂ ኣንስትዮ ኣዋልድ ኣሕዋተይ ሰላም ይብለክን መጀመርታ ሰላም ኣብዚ ሕጂ በይነይ መፅ ኣለኹ በዚ ንሽተይ ሓደ ሓደ ግዜ ኩሉ ግዜ ምስ ደቀይ ጥራየ ድወፅእ ኩሉ ግዜ በቃ ብዘይ ቆልዑትስ ተኣሽሙ ቢለ ኣይነብልኒ ኢና ማለት እዩ ኩላትና ቆልዑት ዘለና ንፈልጦ ኢና ሰብ ፕሌይግራውንድ ክትከይድ ምስ ደቅኻ ናብ ገለ ክትከይድ ምስ ደቅኻ ኣብ ገለ ክትከይድ ምስ ደቅኻ ከመየ ዝፈቱ ኣነ ማለት እዩ ብጣዕሚ ምስ ደቀይ ያው እንዳበልኩ ስታይ ክገብር እየ ድፈቱ ሶም እንታይ እየ ክብለክ ክንደለ ሕጂ ሓደ ሓደ ግዜ እውን ንሕና በይንና ማለት እዩ ሓደ ሰዓት ኸውን ሰዓት ፈረቓን ይኸውን በይንና ውፅእ ኢልና ካብ ሙሉእ መዓልቲ ሙሉእ ምሸት ሙሉእ መዓልቲ ምስ ቆልዑት ምዓል መቸም እንታይ ሽሙ ድዩ እሳቶም በቃ ሰዓት ናብ ሰዓት በቃ ኣይዕርፉን እዮም ፀወታ ፈቱ በቃ ከምዚ ዓውዓውዓውዓው እንዳበልካ ገለ መለታት ጉያ ፀወታ ገለ እዮም ድፈቱ ማለት እዩ ስዩ ንዓቶም ደስ ዝብሎም ናይ ቆልዓ ነገር መቸም ከም ኣብ ገዛ ኮፍ ኢሉ ክፃወት ይድውዕል ማለት እዩ ሶ እንታይ እዩ ንዓና ሓደ ሓደ ግዜ ከዓ ንሕና ከዓኒ ከም መዴታት መጠን ቁርብ ክሳ ይኮነና ድዩ ከምዚ ምሻሎ ስትረስ ይኮነካ እዩ ስትረስ ክብለክ ንከለኩ ማራ ስትረስ ኣብ ሓንጎልና ውሽጢ ሓንጎልና እቲናዮ ሰሪሕልና ገለገለ ደይኮነ ሲ ከምዚ ምሻሎ በቃ እቲ ካብቲ ጫቕጫቕስ ቁርብ እሊ ክትብል ትደሊ ማለተይስ በይንኻ በቃ ምስ ነብስኻ ከዓ ንምዝራብ ሓደ ሓደ ግዜ ተእሽሙ ኸውን እዩ ማለት እዩ ካብ ንዓ ንዒ ከይትኸዲ ከይትፀድፊ ከይትፀድፍ ቤቢ ኖኖ ክንብል ካብ ንውዕል ሓደ ሓደ ግዜ ከኣብቲ ንሶም ዝፃወጥሉ ቦታ ከይድና ከዓ ኮፍ ኢልና ኣብ ሰብ ዘይብሉ ሪላክስ ጌርካ ሓንጎልካ ከዓኒ ተመዛዝን ገለ ማለት እዩ ድሓር ቁርብ ተን ሰዓታት በይንኻ ክስታይ ትገብረን ድሓር ምስቶም ቆልዑ ትታሽሙ ትኸውን ኢኻ ማለት እዩ መሊሱ እዳተሓደሰ እዩ ዝኸይድ እቲ ሓንጎልካ ኤንወይስ ምስ ቆልዑት ምውዓል ናብ ቆልዓ ኢኻ ትቕየር መሊሱ እዩ ቆልዓ ዝገብረካ ንዝተቀበሎ ሰብ ማለት እዩ ግናዓይ ሕጂ ከም ከምኡ ኮይኑ ዩ ድስምዓኒ ከምዚ መመሊሰ ቆልዓ ዝቕየሩ ዘለኹ ከምኡ ኮይኑ ዩ ድስምዓኒ ምክንያቱ ኣይኖ ከየቢድ እዩ ወይ ከቢድና እንዲ ቆልዑት ምዕባይ ወይ ከምዚ እንዲና ኮይንና ገለ ኢልና ንነብስና ማሪርና እንድሕር እንታሽሙ ገርና እቲ ነብስና ከም ዝገበርናዮ እዩ ዝኸይድ ሓንጎልና ማለት እዩ ከም ዝገበርናዮ ከም ዘስራሕናዮ ሓንጎልና ከም ዘስራሕናዮ ነብስና ከም ዝገበርናዮ ኩሉ ነገር ስኒ ካብቲ ኣእምሮና እንዲ ዝጅምር ኣእምሮና እንድሕር እዚ ክንገብር ኣለና እዚ ተኮይነ እየ ዝብርትዕ እዚ ተኮይነ እየ ከምዚ ዝኸውን እዚ ተኮይነ እየ ከምዚ ዝገብር ገለ ኢልና ባዕልና እንታይ ሽሙ ክንገብሩ ከለና ከከም ኣተሓሳስባና ማለት እዩ ከከም ዘስራሕናዮ ሓንጎልና ማለት እዩ ሰ ኤንወይስ እንታይ እየ ክብል ደልየ ኩሉ ዜሮ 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 ናብ ቆልዑት እንድዩ ናይ ቆልዓ ጉዳይ እንድዩ ኩሉ ግዜ ዝብሎ ኩሉ መዓልቲ ዝዛረቦ ዘረባ እዚ ሕጂ ከዓ እሱ እንታይ መሲልክን ክቡራት ኣሕዋት ሓደ ሓደ ሰባት ኣለክንስ ብዙሕ ሽግር እንዲ ደሎ ብዙሕ ሽግር እዩ ዘሎ እቲ ቀደምሲ ኣብ ገዛካ ኮፍ እንድሕር ኢልካ ወይ ዝኾነ ነገር ኣብ ካልእ ሰብ ሽግር ዘሎ ኮይኑ ኣይስማዓካን እዩ ምክንያቱ እንታይ እዩ እታ ናይ ውሽጢ ገዛካ ጥራኢካ ተሓስብ ታናትካ ትሕልፎ ደለካ ቻለንጅ ኢካ ትሓስብ ምክንያቱ እንታይ ዓይነት ስታይ ትሓልፍ ኣለካ እንታይ ዓይነት ተእሽሙ ትገብር ኣለካ ሲ ባዕልካ ኢካ ትፈልጣ ባዕልካ ንባዕልካ ማለት እዩ ማንም ሰብ ኣይርድአልካን እዩ ሰብ ክርዳአልክን ኢልክን ከዓኒ ብዙሓት ሓደ ክልተ ኣሕዋተይ ማለት እዩ ሰብ ክርዳአልና እዩ ወይ ሰብ ክሕግዘና እዩ ወይ ሰብ ከምዚ ክገብረልና ኢልክን ተሓስባ ሰባት ማለት እዩ ልቢ ክንከይትጉዳእ ምክንያቱ ኣብ ሰብ ዝምርኮስ ኩሉ ግዜ ጥዒ ኮይኑ ዝረእክቦ ሰብ የለን እንታይ እዩ ኣይነው ሰባት ኢና ደቂ ሰባት ኢና ኣብ ሰባት ክንምርኮስ ኣለና ግን እቲ ንምርኮሰሉ ነገር እቲ ኣብ ሰብ ተስፋ ንገብረሉ ነገር እንታይ እዩ እቲ ካብቲ ሰብቲ ተስፋ ንገብረሉ ነገር ኣብ ውሽጥና ኣሎ ኣባና ኣሎ ባዓልና ክንገብሮ ንኽእል ኢና ምክንያቱ ንመን ከምኡ ድብለክን ዘለኹ ንራዳዳ ጥራይተ ንዘራረብ ምሻሎ
ብብዙح ولا زي فلتكم بفيسبوك بمسنجر نداول بزعبان يقولعت نعلل تعللاني قال مالوتي قدم فلتكن ولا حجز فلتكن قال مس محظوتي يرحم بي النزار عربينا مس محظوتي اسكي البرايفت كل النزار عربينا كن انتايو تي قلقل دقا نستي حواتاي كم زخماي انا نبعلي ولا مالوتي كبا خاتكن حساب كوسد بس خاتكن كبا حساب كتوسد مالوتي انتاي قبلك نزلني يتنكم الكن ابتسفا ابل سب تسفا غير كنسني سب زغود اكن لبخن مالوتي نتايو كل غزي بحفلاي بفلاي غوالا انستيتي مالوتي نحنا دقا انستيو زخونا نغير كنا امن كنا فقرا قرباينا كنچكن كاقرباينا كل نغير ناتنا تاشمسا قرباي سو نتايو كل غزي مور اب سب تسفا هنغبر يبلنان كاب سب كاني كمز خغبرلي از خغبرن ازيل كن طبيا بلنان اتن طبيو كابسب كانتايو انا بعليك غبرو زلندي ولا سبطرايو غبرلي زلوت نغرتسي سبطراي كرلي دلو نو الكا تحس مالتي حدا حدا كزي خمس بينها تا بيني بينها مخان طبوي زبلكن سني اسا زمصاتا تاشم منجا نا بان خي سلاز دلو خي مخنياتو نحن حاسب كولناسي دق سبات كلاتنا دق سبات كلاتنا دق تشعته ورحينا كلاتنا خاني نناتنا تحساسبا حنقولنا سنناتنا تحساسبا كابسرنا بسب يفال على نديو انتايو كل غزي نحنا بعلنا برطعات كنكون علينا كل غزي زبلكن كل غزي نزاروبو مالوتي جي انتايو كافتا افتناتي فيسبوك دلهن افتناتي ويا بزحجي كيفيتيو زولو هو ويناي فيسبوك كذا طاب زخونه نغير ما طاب زخونه بوست خغوري انا مالت كافتا سب زم كسمعو زدلي سمعو تي مش على حجز زي كونسي كم زي مش على خنبرت علنا برتي ناس كم زخن كونا علنا قال لنا نزار عرب عبتم قتن عبق ولا عم عباي زخبرنا علنا ويا عبتم قت توحيد زنبر سبالو ويا حدا قل عحيز زنبر سبالو خلت قل عحيز زنبر سبالو سلست قل عحيز زنبر سبالو كابزي أم سني نبل حدا حدا دك مستوى والد حواتي على خنسي دحر حجس بقى أنس كلت قل عتي أخلوني أم حدا أي وسخني دحر حجس هاي وسخني ويسلس قلت ياخذني ام رابعه هاي وسخني ويك احد قول اولي دخا بقى انكو كبلي بقى خمي غيرن تاشمو يبلي نيلنا نطفو مالتي نتي نحنا فرس بعلنا خسين غبرو زلنا دقان شي خوم تاع عينت قالات نتقم نزارب دقان شيون عفات كن قرم سخات كن كزارارب سلاز دالي اي مغنياتو بهم قربتي كون كن زارب نو واكي بيدنا نديو دحجس قلع ولد بلان يبلي نغلغل نبل مالتي هجنت ايو اي نو كبيديو تقول عم هاك اني كاب اغزابيري كابان ايكونن مسكندي كمان مسكندي نغراتنا مسكندي نغر كله قول عزدليو اغزابير قول احيبو مالت ايكونن كن اتمكم يلكن عقلهن تصبب ادلهن كلايك دغ ما يدلني بقى سالسايك دغ ما يدلني بقى صليلومني بقى خمس دخن غبر از دخن غبر ناي كلاتنا زربا يزغنت ايو مور ستريس غيرلكن مور كاب عقمهن نلعلو خينو تزارب احوات سلازلخن مالوتي كلاتنا حدينا انون كما خني بعلينا بعليه مالوتي بعلينا بعلي بعلي بقى مالتي صاحب طقا حاوي بالكا دي بالكا قالي بالكا قالي بالكا ولا حوها ادي خا ناي قرب اسب كان تحلوون اوتوموركي سكاي كون كان ولادكا ولاد تولد مالوتي كل غزي يبلكني ابز خونه زنت فلو نغير سزا قال زي ادربي يبلاي مهنياتو كابتن ايساب حسب وسيت كحات الزاره كابتن ايساب زولو اتي زولو تري او هيوت لايف تري حات الزاره بمبراد لا بيلك ايكون كانت الزاره كن مور كبخن لعلي كتنا قاوي كم زي مشالو عقلا كصببا قال خطر اخول خاني قرب مشالو و تشوكا برتي عزلاس نحنا خمان كنبرتينا تشوكا خمس خوينا زلاس نحنا خمان كم زخن كونينا الكن من انت نختي كتبر تعاملتيو انا بوزح دخان كلوني خيلي كم ساعه وصي ويزرب ادربي تبركو نابسب كابزي 10 تسب زريا كل تسب ندحر تطقي منالا وي كل تسب ندحر برتيين نعي طبوي مخنياتو نتايو مورال هبن علوهم على اليوتيوب نعي بتناتاتي سايت حقسنا لي ديكونا سبا زي اسلست قلعت حزامه او امريكا مو حقازيه بلا مو حقليه بلا كم زت تقبر دامو نحنا هون كما اخن كونينا الكن قدس كن يحضركن مالتي كومي انا زقبر انا كومي زقبر كم نفعت والد ندحري بتعمل نفعت والد الله
ማለት ክትከታተሎ ትደሊ ነገር አለው እዚ ክትከታተሎ ትደሊ ነገር ካለው ማለት እንታ እዚ ሕጂ እትናዓና ዝድግፈና ነገር ብዙሕ ነገር እንዲ ኻትሪኢ ግን እትናዓኻ ዝድግፈካ ነገር እትናዓኻ ዘበርትዓካ ነገር ኢኻትሪኦ ምክንያቱ በዚ ሕልፍ ኢልካ ኣብዚ ሓደ ሓበሻ ወይ ትፈልጡ ሓንቲ ሓበሻ ትረክቡ ሞ ወይ ከመይ እንታ ደኣ እሞ መብዛሕቲ ደኣ ቆልዓ ምዕባይ ድኣ ይከብድ ዶ ዋእስኽሲ ንፍዕቲ ክኪ ኢልክዮ ከምዝኾንኪ ገለመለ ገለገለ ብላኻ እንድን እዎ ተመስገን ገለመለ ኢልካ ተሓልፍ ማለት እዩ ተመስገን ኢልካ ተሓልፍ ከማይ ዝኣመሰላ ብርቱዓታ ዋልድ ኣብ ሚድያ ይኹን ኣብ ዝኾነ ነገር ይኹን ስነስርዓት ደለዎን ማለት እዩ ቅዱስ ቃላት ንዝዛረባ ከምዚ ከማይ ኣዶ ቆልዑት ኮይነን ላይፈን ዝመርሓ ዘለዋ ደቀን ዝመርሓ ዘለዋ ሲ ንኽብርትዓ ኣብ ጭንቀት ዘለዋ ኣሕዋትና ናይ ቆልዓ ነገር ማለት እዩ ናይ ግዜያዊ ጭንቀት ይኮ ስኢልካ ተኣሽሙ ዶ ይኮነስ ግዜያዊ ጭንቀት ይኮም ዝገብረካ ምክንያቱ እቲ ሶሻል ላይፍ ንዓና ሓድሽ እዩ ኩሉና ስኒ ኣብ ዓዲ ናይ ዓድና ሶሻል ላይፍ ዘይፈልጥ ሰብ የለን ኣብዚ መፂና ካሊእዩ ኣብ ዓድና ዝነበረ ላይፍ ከዓ ካሊእዩ ገለገለ ሰባት ቆልዑት ኣዴታትና 8 ድን ወሊደን 9-10 ወሊደን ገለገለ ትብሉ ሰባት እውን ኣለኹም ዋላ ኣወዳት ኩኑ ኣዋልድ ኩኑ ከምኡ ትብሉ ኢኹም ግን ነው ሰማይን ምድርን እዩ ኣዴታትና ኣብ ዓድና ሓንቲ ጓል ንስተይቲ ሓንቲ ኣደ ወሊዳ 3 ወርሒ ትወፅን እያ ካብ ገዛ ምሽ 3 ወርሒ ኣይትወፅን እያ እቲ ናይ ዓድና ከዓኒ ጓል ማርያም እንዳበልካ ከዓኒ ምኽባር ኣሎ የኽብርአን ዝኾነ ነገር ዝሕፀብ ነገር ኣሎ ገለ ክዳውንቲ ይሓፅባለን ገለ ገብራለን ዋ ከይትወፅ እንዳበላ እታ ሓንቲ መፅያ ሓንቲ መዓልቲ ገዓ ትገብር እታ ሓንቲ መፅያ ገለ ትገብር እታ ሓንቲ መፅያ ቡን ትገብር እታ ሓንቲ መፅያ ገለ ትገብር እታ ሓንቲ ሕጂ 3 ወርሒ ሙሉእ ተፀጊን እዩ እቲ ሕቆአን ማለት እዩ ተፀጊን እዩ ሕጂ እንታይ እዩ ዋላ ሓንቲ ነገር ኣብ ዓድና ዝውለድ ሽዑ ከዓ ተወሊዱ ከዓ ትቆልዓ ድሕሪ 5 ወርሒ 6 ወርሒ ከዓኒ ኣብ መሬት ኢኻ ትሪኦ ፎፎ ክብል ማለት እዩ ኣብቲ ካንሸሎ ስኢልካ ካንሸሎ ይሃልዎ ኣይሃልዎ ዋላ ካንሸሎ ይሃሉ እቲ ናይ ዓድና ካንሸሎ ማንም ሰብ እዩ ዝፈልጦ ሓመድ እዩ ዋላ ኣብ ከተማ ይኹን ዋላ ካብ ከተማ ውፅእ ኢልካ ይኹን እቲ ናይ ዓድና ሶሻል ሓመድ እዩ ማለት እዩ ግን ኣብዩ ፎፎ ክብል ኢኻ ትሪኦ ትቆልዓ ኣብዚ ግን ታ ማርያም ምዃና እየ ንድፈልጣ እምበር ጓል ማርያም ኢሉ ዘልዕለካ ሰብ የለን ሕጂ እቲ ብከምኡታት ዝተጎዳእኽን ሰባት ኣለኽን እንኳን ዶ 3 ወርሒ 3 መዓልቲ ዘልዕለካ ሰብ እናተይ ትብሎ ሰብ እውን የለን ምክንያቱ ኩሉ ክሒድ እዩ እታ ማርያም ግን ማርያም ምዃና ይፈልጣ ዝፈልጣ ሰባት ኣለዋ ናው ወይ ኣብዚ ምስ መፃ ከምኡ ኮይነን ማለት እዩ ወይ ናይ ቀረባ ሰብካ እንታይ እዩ ድብል እቲ ኣብኡ ነገር ክንኣት ከለና ዋላ ንፀላኢኻ ኢኻ ተልዕሎ ዋላ ፀላኢኻ ይኹን ዋላ ሓራዲኻ ይኹን ጓል ማርያም ኢልካስ እዋ ጓል ማርያም እንድያ ይብላ ኣዴታትና ወራዝት ማለት እዩ ኣብ ዓድና እዩ ኣብ ዓድና እዩ ኣብዚ የለን ከምኡ ሓሪስካ ካብ ሆስፒታል ምስ ደምካ ምስ መፀኻ ኣብ ኣፀናሕኻ ገዲፈናኻ እየን ዝኸዳ ዝገብራልካ ነገር የለን ኤንወይስ እንታይ እዩ ብከምኡ ሓሊፍና ከምዚ ኮይና ትብላ ደሰይም ታሪክ ሂወት እዩ ዘለና ናይ ኩላትና ሞኒ ከምኡ ዘይረኸብና ጉቡእ ዘይረኸብና ወይ ከምዚ ዘይኮና ገሌል ክንስኒ ኣምላኽ ኣሎ ዶ ልዕሊ እዩ ስምዓ ስክኒ እግዚኣብሔር ኣምላኽ ሲ ንሕና ኮ ዋላ እታ ክንሓርሲ ናብቲ ሆስፒታል ንኸዳ ኮ ነቲ ሆስፒታል ኣይኮናን ወይ ነቶም ዶክተራት ኣይኮናን ተኣማሚና ናብቲ ሕክምና ናኣት ኣይኮናን ንኣምላኽና ኣሚና ክንድሕንዲና በቃ ኩሉ ነገር ሲ እታ ምድሓንስ ካብ እግዚኣብሔር ጥራ እያ ንኣምላኽ ኣሚንካ ኢኻ ትኸይድ እምበር እቲሓደ መዓልቲ መዓልቲ ፍትፍት ብጠስሚ ፈትፊቱ ናይ ዘምፃልካ ኣይኮነ ዋላ ግዓት ግዒቱ ብስታይ ናይ ዘምፃልካ ኣይኮነ ትድልድል ወይ ከዓ ናይ ዘለዓለካ ወይ ናይ ዝሓገዘካ መፅኡ ኣብ ገዛኻ ቡን ከሽከሽከሽከሽ እንዳበለ ጓል ማርያም እንድዩ ኢሉ ናይ ዘለዓለካ ኣይኮነን ዋላ እንተዝግበረልና ነይሩ ከማ ናይ ትርጉም የብሉን ልዕሊ ኩሉ እንታይ ፈጣሪ ማለት እዩ ፈጣሪ እግዚኣብሄር ኣምላኽ ሓጊዝና ንደጊፍናና ኣሎ ክሳብ ዛ ሰዓት እዚ ኣምሽ ከምኡ ኮይና ከዓ መፂና ኣለና ኣለና እንቶ በቲ ኣይላ እንታ በቲ ኣይላ ስተሓቆና መቸም ሕቆና ንብል ኢና ገለ ንብል ኢና መቸም ተሓቆና ስጋብ ሕጅላ ኣይበለትን ያው ሰው ይመስሊ ኸውን ነዚኣ ከይነልዕለን ነዚአን ጓል ማርያም ከይነልዕል ጓል ማርያም ከይተልዕሉ ከምዚ ክትኮኑ ፓራላይዝ ትኹን ዋላ ሕቆኣ ከምዚ ኮይና ከምዚ ትኹን ገለ መለ ኢልክን ሕማቅ ዝምነየልክን ሰብ ትሰብ ማለት እዩ ከየልዕላኒ ኢለን ከምዚ ገይረን ከምዚ ገይረን ንትብላ ኣሕዋት ማለት እዩ ናብኣተን እዩ ተገምጭሉ ዝመፅእ ናብኣተን ማለት እዩ ሰብ ለከሎዎም ከዓ እንተለዓለካ ኣልዒለልዩ ዝዛረበካ ምክንያቱ ኣብ ዓድና ንሕና እንተሓገዝና እንተለዓልና እንተገበርና እንኳ ዶ ንፋሚሊ ንማንን ጓና ሰብ ከድካ ካክሳይ ትገብር ገርና ከምዚ ገርና ገለመለ ኣይበሃል እዩ ሜቢ ኣብ ካልኣይ ቆልዓካ ድዩ ኣብ ሳልሳይ ቆልዓካ ድዩ ኣብ ካልኣይ ቆልዓካ ድዩ ሓደ 2 መዓልቲ ሕግዘካ ሓጊዝና ገይሩና ገለ ኢሉ ዝዛረብ ትርጉም የብሉን ምክንያቱ እቲ ተሓልፎ ደለካ መሰናክላት በዕልካ ስለ ትፈልጦ ኤንወይስ እንታይ ክብለክ ንደልየ ነተንኩም ኢልክን ትዛረባኹም ተንኩም ኢልና ንዘራርብ ማለት እዩ ካልእ ሰብን
بزمن قد زي كاب عصرت حادة سب سمعي وان دحر ده أسبه للا زارة نقرسي أو إذا أول عصر زاقوا على سحق أذهم بيأت زارة بتان نقرسي كم زي بلا ما دخل إيلو إيلا نخبر تعمالتي أدخل زوم زارة بانتاي نتساب سترونغ خوخونا اللوي إدب الآن كابا جميل كن مالتي ولا ولدنا ولا أي ولدنا زخونا يخون دك أنستيون تايو كندك ما أقرباينا خنبر تعخا أقرباينا خل جزين تايو كل نجاراتنا أقرباي كنا فكرة أقربا مش كنت ألقى أقربينا مغنياتو لب قال نستيتي تفكيرة أمينة تخيد مش لب بعض سورة سبت تراخي بحط التسيرها أي تعرانيها بقى maybe جزير اللي يخون ندعي كم ناتي أنت خون كن كلات كن دقة أنستيو كلات نادقة أنستيو مالوتي كوم عينة بحر زلنا خوين يجي سمعنا أنا كابقال ما قال زفارة على حساب على النايل أي أمنني أفتناي مؤمن نايل بيجا لما لتي نجارتنا خال كفالة لخوني جنتي ناي إمنتنا ناي زي مؤمن جن كلاتنا حريات يعطى حساس بنا دقة نسيو أنت أي حجوسنا أنت أي بلنا نفوتين أبعلنا وشترى ما لتي صا أنت أي خبلك ندلي بسبع تحجزنا تبلع سبعة أسيو على العلوس زراوة بسب كم دي جبرنا ناي كرب حسب كم دي جبرنا نو سب أنت حجزة سب أنت جبر الكن مرحبا أي جبر الكن بعد خاتكن تسعة تنقص أسا بقى أنا سكبرتي إذا كو سدات سلا زخون إحنا خم جينا نزارب دلنا نبر يا أخي أبعدنا نيرون تزخون كوما إيم بلنا نيرنا تساتيرنا باب جزنا ما حلفنا إيم مهنياتو سوشيال لايفنا مانم كاب سلاس أربعة حمشت أنقوله ناس كخي زلوا جوربيت كايد متسكا دحر سيد خصو حريسا سيد خصو خم زخين على الكاسي كبيد متسكا بعديك بونجيران ورازوت كل جديفن سل إذا لو نسلي أو نزيفن قال دلوا وانقلا أون زيفن حقو استخينان كيلا شكوران ديان هزان متأخا بني في الحلقة قال ما لما لو تيزن تاي حجي تساب تاريخ منو نو تيزا قلت أكا دلو أبزا عاد قلن تاي على ديات فلت بعلو دي فلت كتموت زمني الكاسة بالو كتموت كواسي دم دافس اسكاس نخيت تس نخيت برتع بوغيرو الرومع كم تبل زدالي كاسة بالو سو انتهى دبل كميلنا كميو أتحساس بع كم عينة أتحساس بع زلنا دك أنستي حواتي كم زخماي مالتيو وليد كنا ولاد كنا معباي زلهم أكل نجارات اتنات فاد اللهم مالتيو حما نجار كيتبلنا قلنا نجار كيتبلنا برتي ناسني بعلنا ندكنا مرحنا تي زلنا نجار بعلنا نجبر اتسناي مخرزه بكاسب ولا يجبر الكا يجبر الكا كله مشتخا لبخان تاي نتخوف شفنا بيلكا نتي تبو دخونا نجار تبو عند حسبك بعل خمالتي نتي كيسي بعل خسعره مش نتي كيس كن كون سعره نفتن مالتي حجن تايو كم هن كون علىنا أتون كم يمكن نزارب أوالد حواتي مالتي كلها تكسب كاب سبي ندبرت عزخي تبرت أنا يسب مصر أيو أنا كبرت عسب يمهر مش برت خخوني سعر دخوين اللي مالتي بتخا أجزاء بير حجزنا مالتي تخال سبهم كمو وينو كو خمس خوينا دلا وبعد نحن كم زخونا كتبلا متشم تسفا قبلكم زجبرا كم يلا زحاسبا زفل سلا زفلت مالتيو كلات كن دقان استحواتي بقربات فلت أنا بيت فلت أنا مالتي أنا فليت أي لديكم كوزنا جرز زنجرا كن دلوه فليت أي وين كم فلات وين كم جل ديكم نسي كلنا نحن تشالنجي بقى تنحلفو تشالنجي كله بقى زحلفو نات كم مثلا خلنا هيوتنا يزي مالتي بفلاي كم زخوينا بقى بيننا خوين ناس بقى كم تني عدنا كبرت دير خبنا قال دير خبنا مس قصلي حقنا تعش مخي جبرنا قال ما تحت أبز بسحنا زابير أملاخ يمسجن إت أملاخ زد جفنا إت أملاخ زب زحلنا تأجان إت أملاخ زفكرنا أصيب زح كابتسب زي حق زلنا لنا بوشتنا نحسبه مالتي أصيب زح سو نوغاني ننت أبارق لنا زابير يمسجن بقى ننت أبارق لنا إذا خد دقة زابير سلاد بزحنا يمبر بعلنا ويبنفسنا أيكونا بعلنا أيكونا يا بزح نجار تحتي حان تحتي دع كابي خاب قال عادي دول كلي بمسنجر مالتيو دك خخن دين كمي خاني تني أمريكا لايف كبيديو ني أمريكا لايف بتعم كبيديو لايف تيوت مالتي كبيديو أنا حصل السؤال تعلوني حان تقول كل تودات مالتيو جن حدا ودي ود حدا عامتيو تاخ مالك تحلفي اتي تدول كلي مالتيو ران كاب عسرت حدا سبون كومو غيرون رحت حتاتي نعي دسي دبل مغنياتو كل سب كبرت سلا زدلي بقى انون كما خاتكون برت تخخو سلا زدلي بقى هم نحسب دلنا كيودقنا اتي غزياوي لايف سني بقى تغزياو كونوتات ناسي
كيودقنا كينودق خنبرت خمزلنا طرايل مر فليت ايكونكون ويقال علي خنت اش مخوينا الى ايكونكون ولا حنت كباخاتكن زحاسركو كباخاتكن كساي زخون كساي بي جن كابتا تمسلن خاني اشتي نحد خلت السبي حواتي كاني قرب كلاتنا قنبارات سلا زلنا الى سلا زحاسبي انبر ما ن مفلوط منن افلوط اي بلين جن انتاي كلاتنا دخماتينا متم انا بوصي انا حيالي دبل سب يلن انوي انتاي خبل دلي ز كله زمصو نغرات تسب زحتك وي كاب تسب زبلك تلعيك خازونه نغر تزارك كاب زيرو تبيجسك اي تزارنيها اتنكم الكن تحتا على امريكا امو وي كان خدي دقه غلي هلكن منع احمل الكي 3 ام دقي الى كي امش كل تودات حانت قال تزن اسودي ود حد عامت ايو مالت حد عامت كل تور حنا جبران لحجي جن اي نو كبيديو كمنا اوروبا يكونن كبيديو جن املخي مسكن كاني زابير مسانا سلو زلو كساب ذا ساعات جن صبوك كبل يا زبل مخنياتو تاعنا نحنا دق سبات اب قال بوسا خلونا بافريقيا خلونا خال نحاسم نيرنا امريكا تنبصح شودن تنبصح اوروبا تنبصح ابزتن خير ويز املخ زي اتغير كاليسي امريكا تاتي وي اوروبا تاتي وي انت اغزابير ابوي منام قالينا نلم نيرنا مالوتي كلاتنا ابت زنوبورنا يا ساعات مالوتي كن انت يو كوزينا حدش يوت مصريتنا امريكا بالنير انا امريكا بصحمش امريكا متيخه اب افريقيا همان كمزي حاسيبا تچنيق مسرس غيرنا يفلطني مخنياتو مور ابز عدي تخلو ابز عد زنبر ات لايفو بقى ناي حاجوس لايف ايتريلوني حوالا ابغاص كل ناي منين بقى منين وا كمزي وحفتي كبيد وخمس خينا او انا كو خمس خينا او انا كو اكل تقولت انت تطويله بقى انا ابراهيم زخينا او قول اخته عب خمس خمس خينا قلمله وي كان قلقله خابزي عندي صوبتنا بزن بزح نجر ديرو ميصون زخونا نجر نحنا خمس لنا ازل لنا قال خدخمك هتو زي كوينو تناي سب حسب لعل زبلك زبر تاع كان نجر ايكون يا كومي بفلاي ابز امريكا مالك ابز امريكا تنبر حواتي بفلاي سني ازي اكل طول عطاطو كبلي انا با اي ولدني يلكن بعلخ نزر اخ ندخل كلام مالوتي بعلخ انت اش متجرى انا املخ تحرزر هي بني كل دي ما كنبركو تولدي ها بحر مويت كاس انت يبال وليدا دونيرا واي كن قلت كنت قلت نيرو ما بعلت حدار دي سكسري قال لي دبلك اسر تحمي ما نيرا دحر يدمت كومي خوين تو كومي تغيرو دلو مالوتي اندحر املخ هي بكن سب قرب زدونغو يا سب زورو زدونغو يا خمس خوينو غلغل نغلي سب ايهو ازاني قيد فطرنا اغزابير مش ككما تحساسبانا ككم جبرنا ككم لبنا يزغورو كله نجر مالتي دحر حما عندا جبرك حاب املح لمين كتروح بو نجر يلن تخونه نجر يلن كلايك ابزا حج تايم مالتي ابزا حج تايم صوم يمص غلي يمص مش صوم كمص كمص اقرا خيفلط اسب يقرا دا يفلط سب كحمن داو عليه مس قربا ناتو بيت عاب خوينو لب زي بلو سقيلو مس ناشتو والد مزنا ناشتو خوينو تصاليو اندا تصاله لب تصلي مخلو صوم انجرا انا سغا انجرا ديتو خيل بلبو افي اي حسبني مهنياتو واش تايك تصرلني يدبل اغزي صوم صوم اندي خمزنتي هو اغله مل صوم اين بلعنا سغا ها نسقن من جتو لو ازنديا ازنديا زينات ابق ازنديا كمزنديا اغله مل اغله اندا بلكا اتناي حد دخام ناي نهناسي ناي دق سبات مالوتي بزام مدرك حساب زلنا دخمنا بقى موداتا يبلون كن انت يد لك من كل غزي زابير املخ نسب ككملو بيزخدو ككملو بو مالوتي سو ككملو بناسو سلازخدنا بقى سب ناي زفرده كايكون سب ناي زبلك كايكون سب ناي زبلك كايكون بعلخان زابير ني خاط فولطو مجمرتامو اطبق ربا زفطك حسبك اني فلطك اخفرد كادي ولا بلاكاديو سناتو سايخون مالتي سو خمو خبلكن يدليكم خبلكن زي ازربا زي اخزربا ساش مدغنا كابو زي حساب حساب ندحر وسيدك كابو زحت كاني ساي زي بلكن كمتن حنا نحال كمت انا زحرفو زحلفكو نخط حلفه حدش تحراساتكم كن وي حدشتي نفسو قراتكم كن وي بزح نغرات الله سب اقدمي خن كنداي ابعد خن كنداي سب زلكن ابغرو ابت خن كنداي سب زلكن كنداي فتواتن كنداي وا نخستو تتوا سبم الكن الو سب زقن الكن مالوتي كاب ندخن غبر كاب ديوم تواسيبنا قال ديوم كم ديوم عملوم اديوم كم دي عملوم اديوم كسايم كم دي عملوم ديوم كم دي عملوم تبلاي كونكنن تبهاغا مالوتي تبهاغا انا بالف دفل تبهاغا مغنياتو سنسرع عدلكن اديتاتكن ورزيات بروحات غصن
بزح نجار دينا رينا بزح نجار بزح فتاوي كبابي بزح لبامات تبحال از نبركن ببوزحات ابز متيخن سب كم دايبلكن بينخن نيركن كم كستاي اب حرسخن حاريس كنا حنت بحيت توصا تنوسات كونكن كم ديلكن كبدخن تبيلكن حالي زحق السب ديال لا معناتي اجخن لعل كله لعل كمتي اب عدنا زلو فتوتنا بوزحات كروا بتنا بوزحات بيتسبنا بوزحات لعل كله طرنيفو ناتكن غداي زابير يتسكيم وزلو سلازي ناب اغزابير نحل تاميتنا كل غزي بلي ناب اغزابير نحل تاميتنا كنبرتن مملسنا كنفرينا اندحر ناب اغزابير كي تامتنا نا مريت تاميتنا اندحر داني تسفا نقرص كوينا كن كابسب تسفا يلا كفطار طراي مغنياتو اغزابير ناي لبري كل نغر زهبكن دولو اغزابير ناي لبري كل نغر زغبر اغزابير يدغفكن صباحن غونتا كم هون عين فلطنينا كلاتنا انكون حجي انكون دو ادمه زدفات ادمه خيدو دولوستي تنيش تاي سب كماني لومي موت ننشتي ايتبل نعابي تبل نحمو ما ايتبل نطعي ايتبل كلا طاعات بالله مخنياتو انت اي زخاني تمرتي انا خا ممهري نحنا خا ابري غا ينازلنا سو افتري غا موت علنا افتري غا حمام علنا افتري غا ابزخونا نغير سري غا ينازلنا انا ازي ايكونني انا خمزي ايكونني زبل سب ديابلوس تراي ዲያብሎስ ይቆም እንዳገበረ ምሽ ዘስህት ሰብ ሳይዝ ገብር ሰብ አብ ታሽም ዘጥቶ ያለ ዲያብሎስ ትራይ ምሽ ኮም ትራይ ለይ ከሐስቦ ዝኽል አነ ስለምንታይ ኩል ሰብ አብሪጋ ይዘሎ አነ ለማ አንቲ ከምዲ ለጠጠው ለዛረባለሁ ጽባሐን ጎህን ታይ ከም ዝሆን አይፈልጥኒ ተሐደሰቡን ኮሙ እንታይ ከም ዝሆን አይፈልጥኒ አብ አራፍና ደቂስና ኸለና ንጎህን ተሰሊና ተሰና አይንፈልጣኒና እግዚአብሔር አምላኸይ ጸሊና ንድቅስ ክንተሰና አይተንሰና አይንፈልጣዚያ ነ እግዚአብሔር ስራህ አምሽ ማንንም ሰብ ዝሩዳይ እታ አነ ኸነብሬ አነስ ሀፍታሜ አነስ ምሁሬ አነስ ዶክተር ከሆነ አነ ነርስ ከሆነ አነ ኸምዝ ከሆነ ኢሉ አትንክሕትን አብ ነዛ ነፍሱሲ በቃ ኸንደይ ዓመት ክነብር ከም ዘለዎስ በዓሉ ወሲኑ ዝነብር ሰብ ማለት እዩ ንዓተን ብፍላይ ንዕኡ ብፍላይ ዝምልከቶት ነገር ማለት እዩ እሱ ክንሓስብ ኣለና ክነሳላስል ኣለና ኩሉ ነገር ማለት እዩ ነቲ ፈላጥ ሰብ ከም ዘይፈልጥ እንዳደኸምካ ነቲ ጥዑይ ሰብ ዕዋላ እዩ እንዳበልካ ነቲ ዘይሓመ ሰብ ሓማይ እዩ እንዳበልካ ነቲ ጥፍኣት ዘይብሉ ሰብ ጥፍኣት ኣለዎ እንዳበልካ ኣብ ዓይንኻ ዘሎ ጉንዲ ኸይረአኻ ነቲ ናይ ሰብ በቃ እንዳተዛረብካ ምን ክትብል ትነብር በቃ ንባዓልኻ ከምኡ ኾንካስ ነቲ ምስኻ ሓደ ክልተ ዝቐርብ ሰብ ከምኡ ዓይነት ትምህርቲ ሂብካዮ ትነብር ኣለኻ ማለት እዩ እንታይ እዩ ንባዓልኻ ኣብ ሓጢኣት ተዋሒጥካሲ ትብክል ኣለኻ ንሰብ ማለት እዩ ነቲ ገለገለ ሰብ ስኒ ገለገሊኡ ሰብ ኣሉ ሕጂ ከይፈለጠካ ዝፀልአካ ምሽ ከይፈለጠካስ ዝፀልአካ ከይፈለጥካ ካብ ኣፍሪቃ ወይ ናብ ዝዓዲ ጥቢሉ መፂስ ዝፀልአካ ምክንያቱ እቲ ምስኡ ዘሎ ሰብ እዩ ኣርኣያ ክኾኖ ዝኽእል ንዓስከ እንዳ ቤተሰብ ኣለዉ በዚ ብዙሓት ቤተሰብ ኣለዉ ከምዝለውን ንዓስከ ንላለ ንዓስከ ንዳዋወል ንዓስከ ከምዚ ንግበር ንዓስከ ቲሓንቲ ሰንበታ ከምዚ ክንከይድና ክንበል እንታይ ኢልካ ኻ ከማንቲ ሰብ ከኽብረካ ዝኽእል እምበረይ ንዓስከ ናብ ቤተሰብ እዚ ንኸይድ ንዓናይስከ ቤተሰብ ከምዝለዎም ናብዚ ክንከይድና ኣብዚ እውን ብዙሓት ቤተሰብ ኣለዉና ገለ መለልና በዓልና ኣርኣያ ንድሕተ ዘይኮንና ብከምኡ ንምንታይ እዩ ከምኡ ኢሉ ክዛረብ ድኽእል ሰብ ኣብ ፍቕሪ ዘሎ ሰብ ጥራይ ከምኡ ክዛረብ ድኽእል ኣብ ፍቕሪ ንድሕር ደየለ ሰብ ኣብ ትንኮላ ኣብ ሕሜት ኣብ ክፍኣተ ግብሪ ከይሓለፈሉ እዩ ዝነብር በቃ ኣርኣያ ዘይብሉ በቃ ከማ ኢሉ እዩ ዝነብር ታሞትካ መዓት ከምቲ መፅኻ ኣይፈልጣን እዩ ማለት እዩ ካባይ ጀሚርክን ማለት እዩ ግን ሞርካ ካባኻ ዝኸፍአ ሰብ ክትርኢ ከለካ ከዓኒ ብጣዕሚ ተሓዝን ማለት እዩ ምክንያቱ ናይ እግዚኣብሔር ኣምላኽ ሲ ኣፈጣጥራስ ተኣምር እዩ ትብል ኣነ ከምዚ ኢልካ ተሓስምሽ ካብኻ ንላዓሊ ክሳይ ክትርኢ ከለካ ግን ነብስኻ ባዕልኻ ከመሊስካ ኦ ድሓኒ ካብዚ ነገር ዝእሊ ክብል ኣለኒ ከስተውዕል ኣለኒ ከምዚ ክኸውን ኣለኒ ገሌልካ እቲ ሰብ ክፉእ እንዳተዛረበካ ትሰብናትካ ክፉእ እንዳበለ ትሰብናትካ ክንሓሜካ እንዳውዓለ ትሰብ እስኻ ንፉዕ ከለካ ከምዚ ክብል ከውርልካ እንዳውዓለ ብሰብ ከይቀረቡካ ብሰባት ከፅሉእካ ከፅልእካ ዝውዕላ ማለት እዩ ካብ ከምኡ ተሓይሽ ትብል ማለት እዩ ሶ እንታይ እዩ ካብ ከምኡ ኣብ ከምኡ ሂወት ላይፍ እንዳነበርና እግዚኣብሔር ክዕረቐና ለና ኣይንሕሰቦ ኣይዕረቕናኒ ፈጣሪ ኣተሓሳስባና ተሓሳብና እያ ሓሳብና እያ ዓብዪ ዘይውርዝየሉ ግዜ መፅዩ ንእሽተይ ከዓ ሸለል ዘይብለሉ ግዜ መፅዩ ማለት እዩ ሱ እዩ እቲ ዓብ እንዲ ክሳይ ክኸውን ዝግብኦ ነይሩ ዓብ ኣይገበሮ ትንእሽተይ ካብ ምስኡ ሕጂ እንታይ እዩ ዓብ ትንእሽተይ ተተሓሒዙ ጠፍእ ኣሎ ማለት እዩ ዋላ በቲ ላይፍ ሓሊፉ ከምዚ ኢሉ ዘብለካ ሰብ የለ ዋላ ተምሃርካካ ክሳ ንላዕሊ ከምዚ ፈታውትካ ተመሲለ ይብሉካ ግን እንታይ ካሱ ናይ ሓንጎል ናይ ሰብ መርሚርካ ክትፈልጦ ከለካ ሸለል እንዳበልካ ንክሉ ነገር
ጣሽሙን ሓለፍካ ትኸይድ ማለት እዩ ትናትካ መሰናኽላት ከዓኒ ክሳይ ንኾነ ኸይድ ማለት እዩ በዓልካ ኢካ ትዕርዮ ትናትካ ላይፍ በቃ በዓልኻ ሕጂ እንታይ እዩ መሲሊ ግን ክዋት ኣሕዋተይ ኣብዛ ፕሌይግራውንድ መፅእ ከምዚ ዕለ ዝዛረብ ዘለኹ ስምዒት ሒዝኒ ምክንያቱ ስምዒት ንድሕር ሒዝኒ ካብተን ድዛረባ ሓሳባትን ዝገልፃለዩ ወይከዓ ሓሳባትና እንወሃሃብ ሰባት ኣርባዕተ ኹና ዓሰርተ ኹና ፈተውተይ ማለት እዩ ዋላ ብዚ ብዙሓት ሰባት ትሪኣኒ ወይ ከምዚ ብዙሕ ሰብ ይርአኒ ሞ ብዙሕ ሰብ ዘይድግፈሎ ብዙሕ ሰብ ዘይድግፈሎ ግን ካብ ሚእቲ ሲ ሓምሳ ሰብ ንድሕር ፈተውት ኣለዉካ ብሰብ ኣብዚ ሕጂ ግዜ ኹም ተተረኺቡ ፅቡቅ ካብ ዓሰርተ ሰብካ ሓሙሽተ ሰብ እንድሕር ፈተውት ኣለውካ ፅቡቅ ኩሉ ሰብ ክፈትወካ ተስፋ ትገብር ተቕሽሙ ትገብር ግን ኩሉ ክፈትወካ ማለት ኣይኮነን ክንደይ ክፉ እዩ ዘሎ እቲ ጥዑይ ጥዑይ ሰብሲ ፍርቂ ዩ ደሎ ማለት እዩ ሶ እንታይ እዩ ካብኣቶን ሓደ ክልተ ሰባት ስለተዘራረብና ንዓኻት ክንድርቢ ከብል ስለ ዝደለኹ ካብ ክንፈሊጥ ኣይኮንኩን ከምቲ ዓንተ ወይ ዝበልኩኹን ግን ክብርቲ ኣለኒ ኢለ ስለ ዝሓስብ ጥራይ ክንብርቲ ኣለና ኢለ ስለ ዝሓስብ እየ ኣብዚ መፅ ዝዛረብ ዘለኹ ሞ ኣብዚ ሕጂ በይነይ ሓንቲ ሰዓት ኮለሊ ኢለ ናብ ደቂ ክኸይድ እየ ማለት እዩ ሓደሓደ ግዜ የድልየና እዩ ወይ ከዓ ሓደሓደ ግዜ በዚ ኤርያ ኮለል ኮለል ኢልና ንፋስ ወሲድና ኮፍ ኢልና ኣብ ሓደ እንዳካ ብችኖ ድዩ ገለምንታት ካብ ችኖና ሴቲና ዲና ንዓና ዘበራብረና ነገራት ገርና ዲና ኮለል ኢልና ንፋስ ረኺብና ተመስገን ፈጣሪ እዚኣ ትንፋስ እዚኣ ዝሃብካኒ ኣብዚኣ ወፂእ ከምዚ ክገብር ክሳይ ዝሃብካኒ ተመስገን በቃ ተመስገን ብፀጋኻ የ እንዳበልና ተሓር ተመሊስና ምስ ደቅና እውን እቲ ናታቶም ጫቕጫቕ ትናታቶም ዋዕዋዕቲ ናታቶም ብዝሒ ኣሎት ናይ ቆልዑት ገዛ ፀቢብዎ ምስ ፅበት ገዛ ኣሎ ምስ ብዙሕ ነገር ኣሎ ስጋብ ትድልድል ማለት እዩ ምስ ኩሉ ንኸየጨንቐካ ፍረሽ ኮንካ ተኣትዎም ማለት እዩ ቶም ደቅኻ ሽ እንታይ ኻ ንደቅኻ ሰብ ክትከውን ሓደ ሰብ ክነብር ሓዳር ክገብር ከምዚ ክምስርት ከሎሲ ንውላድ እዩ ምሽ ንቆልዑት ኢሉ እዩ ንድሕር ቆልዓ ሂብካ ኣሎ ኣምላኽ ካኒ ንድሕር ድኣ በዚሒካ ኣለካ ብዛሒ ልካ ኣምላኽ በዚሕና ኣለና ምሽ ድሕር በዚሕካ ንዓኣቶም ከመይ ገይረ በቃ ክሕዞም ከም ዘለኒ ኢልና ሓሲብና እታኣሽሙ ክንገብር ኣለና ማለት እዩ በዓልና ከዓ ነብስና ክንፈቅድ ማለት እዩ ብዝኾነ ነገር ኣየር ንፋስ ወሲድና ድዩ ዋላ ገለ መለታት ድዩ እቲ ጫቕጫቕ ከየሸንፈና ማለት እዩ ከይ ማለስ ወይ ጨቅጨቅ ቢሎምና ወይ ከምዚ ኮይኖምና ገለ ፀጋ እዩ ንዓይ ንዓይ እዚ ናይ ቆልዑት ገለመለ ቁርብ ሰብ ክመፀና ገለመለ ዓይነው ንብል ኢና ካባይ ጀሚርኩም ምክንያቱ ሰብ ተሪኦም ቆልዑት ካልእዮም ዝቕየሩ ብሕልፊ እንድሕር ዳኣ ከምዝናቶም ፋሚሊ ኮይኖም እንድሕር ዳኣ ዘቀባጥሩሎም ድሕር ዳኣ ክስተ ገለ ኢሎም ድሓቅፍዎም ገለገለ ተኮይኖም እቲ ኣባኻ ጥራይ ዝገብርዎ ባህርን ሰብ ምስ መፀ ባህርን ነንበይኒ እዩ ግን ዩዶን ኬር ናይ ሰብ ባይታ ሒሰባ ሰብ ወላ ሓንቲ ንሰብ ኢልክን ማራ ሞር ንደቅኽን ንሰብ ከየብለን ክሰብ ደይቲ እትዋ ገዛ ወይ ሰብ ከምዘይ ንገብር ሰብ ገለመለገለ ኣይፈለ ኣነ ደቂ ሒዘ የ ዝገይሽ ኣሴት ደቂ ሒዘ ገይሽ እንኳን ዶ ኣብዚ ቦታታት ክኸይድ ገለመለ ደቂ ሒዘ ገይሽ ናብ ፈተውተይ እውን ሒዘ ኸይድ ገለመለ ምስ ጎረቤተይ ከዓ ንተኣታቶ ማለት እዩ ሶ ከም ኢቲ ላይፍ ከምኡ ኢልክን ካብ ክሳይ ክን ኣይትውፃኣ ማለት እዩ ኣይኖ ከምዚ ብዙሓት ከዓ ኣምሓርኛ ትሰምዓ ሓዙተይ ኣለኽን ሕጂ ኳ ሰዓት ኣኺላት ንኸይ ስለ ዘለኹ እዚኣ ብኣምሓርኛ ክዛረበ ምክንያቱ ዋላ ኣምሓርኛ ትዛረባ ዋላ ትግርኛ ትዛረባ ብዙሕ ነገር ስለ ሓሳብ ንሓሳብ ስለ ንወሃሃብ እስኻትኩም ከዓኒ ከማይ ከምኡ ክትኮና ንክትብርትዓውን ሰብ ዘይብልክን ማለት እዩ ነቲ ደገፍ ዘለዎ ሰብ ኣይትረአያ ነቲ ሓገዝ ዘለዎ ገሊአን ኣዲኤን ኣምፅኤን ሓፍተን ኣምፅኤን ወይ ናተን ቤተሰብ ኣምፅኤን ወይ ከዓ ሓማተን ኣምፅኤን ወይ ንዕልተን ዝሕግዝአን ሓዋተን ዝሕግዝአን ብዙሕ ነገር ምስ ሰብ ዝነብር ሰብ ኣሎ ሓደ ክልተ ከምዝናተይ በይኑ ዝነብር ማለት እዩ ንዕአን ኣይትረኣያ ነፍስክን ምስ ካልእ ሰብ ኣይተወዳድራ ላይፍክን ምስ ናይ ካልእ ሰብ ላይፍ ኣይተወዳድራ ምክንያቱ ናይ ኩሉና ሓደ ስለ ዘይኮነ ሓገዝ ዘለዎ ሰብን ሓገዝ ዘይብሉ ነንበይኒ እዩ ሶ ከምኡ ኢልክ ክሳይ ተስፋ ትቆርፃ ማለት እዩ ተስፋ ንቆርፅ ይሕዋት ከምኡ ኢልና እታኣሽሙ ክንገብር የብልናን ከምታ ዝበልኩኹን እግዚኣብሄር ጥራይ ደጋፊኹን እግዚኣብሄር ጥራይ ኩሉ ነገራትክን ማለት እዩ ኣይኖ ካብ ዘይኮነ ትገብሮ ነገር የለን ከምኡ ኢልክን ክትከዳ ኣለክን እንደቅኽን ገለገሊክን ከዓ ንደቅኽን ሓደ ቆልዑ ተውዕት ወዲ ምስ ፋሚሊኡ ዘይተቀራርብዎን ምስ ገለ ዘይተቀራርቦም እንድሕር እንዳቦካ ፋሚሊ ርጉማት ኮይኖም ምስ እንዳዲኻ ፋሚሊ ክተቀራርብ ኣለካ እንድሕር እንዳዲኻ ፋሚሊ ርጉማት ኮይኖም ትገብሮ ነገር የብልካን እግዚኣብሄር ናብ ፍቅሪ ክሳብ ዝመልሶም ፈቲኻ ይኮንኳን ከምኡ ትገብር በቲ ግብሮም በቲ ስርሖም ኢካ ትኸይድ ከም ኢካ ትገብር እቲ ስምዒትና ኳ እዩ ስምዒት ናይ ሰብ ይኸምኡ ዝገብር ክንደይ ሰባት ካብ ፋሚሊ ኣይናይ ኣቦኦም ፋሚሊ ኣይናይ ኣዲኦም ፋሚሊ ከይፈለጡ ዘርሞ ዘርሞ ኮይኖም ዓብዮም ደኒኖም ዝኸዱ ቆልዑት ኣለዉ መሳኪን ብጣዕሚ የደንጉፁካ ማለት እዩ ብጣዕሚ የደንጉፁካ
ندحر انا كل فاميلي خا طلع خاونا يكدني الو واحد دخلت فاميلي خماني تزانقي بحريات سلو زلو ببحرياتي تحدرغم تحدطي تحدرغم تحدطي بزحات ندحر كوينو مالتي عم دادهون عم بنداد وغني هون ولا بنداو بو وغني هون مالتي سون تايغن كاب كله خل كيلم زنبرن زعبي ام سبع سلو زلو اصل انفلت سلق تعللاني مالتي كم سلو زغنسنا كم زي اي اربوم ني غلغليكم نتزاربا مالتي كم دابهم كم داديوم كفلهو ايكلوني مخنياتو አፍተን ዳዲኦም ብሩካት አለው ርጉማት አለው ምስቶም ብሩካት እንዳልዎ ምስቶም ርጉማት ኮይንም ዝኸድኻ ናይ ባዕሎም ጉዳይ አንዳቦም ከአኒ ኮም ማለት እዩ ቆልዕት መጽየን በዚ ቆልዕት መጽየን በዚ ዝጻወት ቆልዕት መጽየም አለው ሕጅ በዚ ካይዴ ማስክ ገበርኩን መጽየ ከኸይዲ የሶ ኮሙ የርና ክሳክን ገብራሉና ማትኾን ጌርክን ሳይት ገብራ ማለት እዩ ቁርብተን ኮሚልክን ትዕልላንሲ مسن دابو ما يرخاكم من نايو بوم كيفالطو نايغال كيفالطو خنت علم دنينوم زخدو مساكين نسيلوم بقا يلوم يخدو سبكم دم زدون قصو حسابات الله طيات ندحر بيت سبع اللهم ناتم طيات بيت سبع ناخذكم ابرحو عدد يوي ناب ابز زلو ديوم تلاديوم بزخنه منجدتات مالتي سو دابو رغم اتخينوم سن داتيخا ام دابوم كل سب رغم كون اي كلني غليوم طيات الله غليوم رغمات الله تم رغمات فاتيو ما يكون شيطان سلاد صوت اللهم دلو قنئلو بقن اون تاعشم زغبرالو بيت بقا بتفال عليه نجر سلا زخونا سني كومهن غبر يابلنان مالوتي مسنداديوم سغلخ قرب لو سغلخ قرب لو مالوتي مستمرغومات سغامنا فقرا املاخ سغاب دملو سخاس قتبل مالوتي ساتون كوم غيركم تزاربا بقا هم هينو سودي كم زوينو عابي حاده كل تحس كنت نبرهم ملك انت حاسبا مالوتي بعلنا انت زي مريحنا بعلنا فقر انت زي مهيرنا يوم قال اسب كان قلعت نحنا نغبرينا زغبرو تنحنا نبلو منا مزغبرو مالتي سو مستم طيات هونو طي هونو مسرو كنقارغم تخون ندي سو كم زي نغير كان قطب تنكم لنا نتعالل نتم بفقر زقبلون بفقري قلعه متم ملاخ ندي مس عبيغن اي تحزوني ها سو اسي اس سلاذ هنا سو بزا نغير زيا تحغسكنا ليكوت كونا تسفا يغبر غلغله سب سمعي خاني استياتكن كنت بمسنجر بستفعل عليه نغر ترخباني يدفلتك انت يفلتك ماجيكم حاساكن وهاب بزخونه نغر كسام نراخب مچم حجين غزاي كخيد دقيقه علي بروخ معلتي ببزله هنا اوغزابير املخ سلام من فقر نزعلم بملتي يورد لا مالتي نخلاتنا طعنا مجمرت طعنا تلي زخونه نغر تغبر موني طعنا يهابنا فقري يهابنا نتررت لبي لبي يفكسلو اوغزابير يفكسلنا مالتي يقرخ نبل تاعش مهنا بالكاني لبونا يهابنا فطاري سو برخ معلتي.